أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. وكذلك أعثرنا عليهم ليعلموا أن وعد الله حق وأن الساعة لا ريب فيها. وكذلك سيدا أن أبتسيني سلم بذا أيان أعثرنا أبتسيني عليهم أصحاب الكهف ليعلموا سيئوا وذان أن وعد الله إلى في ساحة ربي نبيه وأن الساعة قيامتنا لا ريب وحشكها فيها قيامتنا يرزق سنين إذ وقت عيال سنين يتنازلون أي مبين بينهم نحو وأمرهم أمرتهم فقالوا حين أهلين قموا نساء عليهم كشوا رميانا اسمه نساء ربهم ربي وضع علم أن يقال بهم أصحاب الكافي قال الذين آمنوا وحكي الأهلين غلبوا وأتكاري على أمرهم تنظروا بهم وأتكاري لنتخذن كل وان كسب يسرينا عليهم كشوا مسجدا مسجدا ينكسب يسرينا وعن كسوا جنين ربي هو ربي سبحانه وتعالى يسدي سورة يقوم يا عاملين أصحاب الكافي قصة أصحاب الكافي ربكم النوص والشيخين ولدى أصدر لي رأي لي أحيان إسلام الله كهدين تودي العربي قد لك لي رب لكم لغاري كذب قول السلام في مجل كيفين تقطع قطية إيران سلام في مجل كيفين كذب أي رب سوء توسيين قد يكون سوء توسيين قف كم إذا يبقى يالا ربك رسالين تردار النووي سيئة ومسطر في أستوسيين يوم تحرار يوم لكن ماشي هذا المنتج هو اللغه تبقى قالت لي المنتج هو اسم الدشي استمرك على مجالها يوم ما قال لي يوم ما يوم مسلمين بدل اي جوجي ما راح ما قالت هاي ما راح يوم مسلمين اي جوجي تبقى قالت لي غير كذا اي مسلمين قالوا هو جوجي سند عايد ما كان موجود وين جاي قال الذين غلبوا على امرهم لنتخذن عليه مسجدا مسجد مسلمين اي جوجي qoladaa sida waa qoladaa talada meesha taalla iyo magaalada taladeeda qoladii gacanta ku haysay waa keeda leegahay hadduu qoladii muslimiin ahaa u tegay waa la ogaaday ninkaasi asxaabulkahfigii waa cararay ula taariikhda ayaa la hayayay inuu ka mid yahay kadib way soo raacay asxaabulkahfigii oo noolnool ayay u yimaadeen kadibna way dhinteen ayaa sii noolaanay ayagoo nool inay ku yimaadeen waxaa lagu garanayaa wakadaalika cafadna calayhi asxaabulkahfiga ayaa tusinay iyo rabbi inuu wax soo noolayn karo qiyaamada ay dhacayso ayay calaamad iyo diriin u ahaayeen laayagoo meed haday ku yimaadaan ma ayay garteen diriinna ma ayay noqoteen in qiyaamaha uu soo saari karo diriinu ma ayay noqoteen iyagoo nool ayay ku yimaadeen kadibna way dhinteen haddii ay dhinteen dadka magaalada jooga lama qeyb bay ahayd ee muslimiin bay ahaayeen waa qolada talinaysa maahda qolo gaala inay wali jugaan labadaa qolo khilaaf baa ka dhexeeyey khilaafka ka dhexeeyeyna waa khilaafka mar walba muslimiinta iyo gaalada ka dhexeeyo qiyaamo waa isa soo saari iyo isa soo saari maayo amarkaasi ayay ku furansaraayeen iyagoo arag arrinkaa isku hayo ayuu rabbi si cayaan ku tusiyey inuu qiyaamo uu soo saarayo khalqii dalada xisaab ka mid oo ويا أصحاب الكهف يوم خاص ماشي تشيل كيف يقول لك سوء نوعية أنا كاسي على كده كدنا سمين يلا ودي وين ما تهدي أي نجل حق سمينا ولو واحد إذا دين قد كان يكون جراء دين أقول كمرين عندس ماشي هذا كده خلاص ماشي قوي يوم قرن واحد إذا دين ومن عباد يسمونه كده يقول أوه مسائل آخر يسمونه لبضع قوي يا رسول الله وين مسائل فيها لغة سيد مزيد الذي يقول إن جي أنا كابران هو سيع ضيني لو أها وحده كنت إلا سيع ضيني ما يجي سيد الله قبري يا بي ما نقول على سيد هاي إن مسائل في لغة الإسلام شرع الإسلام في كل جيدة حرام ويا رسول وانا هي عليه الصلاة والسلام قبري يا مسائل إسكيري ما يعني قبري يا موسك كهر ريي qabriga iskale meesha masaajid kale waa la dubinayaa in la quuso hadduu masaajidka ku horreeyay ee qabriga ku dambeeyay inaa qabriga la bixinayaa oo meel kale lagu aasi masaajidkeeda masaajidku ku ahaani laakiin masaajid iyo qabri inay isku dhex jiraan xaaraan weeye waana mandiyun canhu
waxyaabaha shirkiga keena ayuuna ka mid yahay shirkii adduunyada la yimaado kii ugu horreeyey waxyaabihii ay ku gaaloobeen oo ilaah shariic ku yeedheen masaajid iyo dad mayl ah oo isdhexgeliya ayaa sababay oo nabiyullaahi wuxuu qoradiisii inta nabinu waxaa la soo saaray dadku waxay ahaayeen muminiin iyagoo muminiina ayay qoraa wanaagsanaay oo saalixiin ahaa ayay sawirteen waxay dhex dhinteen masaajidada iyo meelihii muminiin adeegsanayay kadib shaydaan ayaa u sheekeeyey wuxuu u sheekeeyey sawiradan in la caabudi jiray sidii bay ku caabudeen nabiyullaahi muxuuna loo soo saaray guddan waraa suwaacan waraayo kutow yacuuba waa qolada ilaah uu karinayo subxaana watacaala wakadalika sidaa aan usexinay kuwa soo noolaynay si lamid ah ayaana casarnaa waxaan tusinay qoladii magaalada deganay calayhim asxaabu kahfi ayaan tusinay liyaclamuu qolada inay ogaadaan darteeda ayaan u tusinay anna wacd allaahi ilaah balanqaadkiisa qiyaama isu ballanqaaday xaqu nabigu yahay muminiin inuu rabbi gargaaraya dab inay tahay mujrimiin rabbi inuu hoojinaya dab inay tahay inay ogaadaan waana saacada waxaa kale ana saacada qiyaamada inay ogaadaan laalayba wax shaki ah fiiha dhexdeeda inuusan ku sugnay in waqti ciyaaran ku sinay yatanaasacuuna dadku ay ku bayeen baynahum dhexdooda waa laisa soo saari iyo laisa soo saari waayo arrinkaasay ka warbayeen in waqti yatanaasacuuna ay ku bayeen baynahum dhexdooda amrahum arrinkooday ka warbayeen faqaaluu waxay yidhaahdeen umruu dhisa calayhim dushooda dunyaanan dhisma ku dhisa rabbuhum rabbigooda aclamu aad u og bihim asxaabu lkahfi ilaah baa aad u yaqaanaa rabbuhum aclamu bihim jumlada waa kutalida sadii socoteen dhexda ka gashay qaala aladiina qoladii waxay yidhaahdeen qalabuu adkaaday calaa amrihim qaladoodii u adkaaday qaladii asxaabu lkahfi iyo sidii la yeeli lahaa qoladii ku qaali noqotay waxay yidhaahdeen lanattakhidanna walle waa samaysanaynaa calayhim dushooda masjidan masaajid ayaan ka samaysanay sayaquluuna waxay leeyihiin ثلاثة هم أصحاب الكهف ثلاثة مسدحون رابعهم كان أفرين ينا كلب بي قلوه ويقولون وحرئيه خمسة شدوي سادس كان لحين ينا كلب بي قلوه رجبا قال إن درد إلى يسنى أوليه من الغيب وحمقا أي قريا ويقولون وحرئيه سبعة تطلوي وثامنهم كود سديرين ينا كلب كلب بي قلوه قل وحاط الغضاء ربي ربي يا علم أبو يقال بعدتهم أصحاب الكهف تلاوه ما يعلمهم أصحاب الكهف ببي يقال يتلاوه إلا قليل وحير بيين فلا تمارها مرمن فيهم أصحاب الكهف أهل طوض إلا براء المرى الظاهرة المضمية ولا تصطفت هوي ديني فيهم في شأنهم أصحاب الكهف أهل طوض منهم أهل الكتاب حالا يكمدهين حالا قفنها ويديني ولا تقولن لهم بشيء واحد اني انك فاعل من صغيري ذلك انك اغدى بريئي عن صغيري حقيقي الا ان يشاء الله الا ذكر مشيئه الله له شيء دورتان ليس الشيء الجنبوي واذكر حسن ربك ربك حسن اذا نسيت فك الله ما وقل وحاط الاراء عسى ربي ربك عسى ربي ان يهديني الى هرمي ربي ربك لأقرب واحد من هذا أنك رشدا من جهة هارون. مرادي أصحاب الكهف أبي أنت ودي النصارى في أهل الكتاب وأهل زيه وإحنا كنا زيه أهل أصحاب الكهف كنا الله بخيره ولا واحد يقول هذا سنة هواي العيال إيه قال شمطها ولا واحد يقول هذا شمطها يا عيال إيه قال يفقها الله بلا الله بلا الله بلا الله رجما من الغيب واحد جريد waxaan waxya ogeyn wax ka maqan ayay garayaano reebkaa garitaankiisana muxaqan weeyaano wax bannaan maaha waa yahay anagaa wuxuu ishaarayaa warkaa ii sheega baab iyo beer qolada saddexaad waxay yidhaahdeen todobay ahaayeen oo eyga ayaa sideed ku ahaa qoladaasi ayaa fuudaa in qur-aanka uu ayidayo waayo rajba bilkaydina muusan raacinin rabbuhum aclamuna uu raaciyey waa yahay ولما تطير هي هي قال كيس جيزا كيس جيزا 005 أصحاب الكهف تردوا الله يسوء خرافين لكن سيدا الوحجة أصحاب الكهف تردوا الله إلا أغاد وحفا إذا كنت ترى فإلا الدنيا يفايدا آخر وحيد ربما بجر أصول الكهف لا يهد ولقا وحيا فإلا مجرين هكذا وعاد نورا طاهم وحفا إذا كنت فلا تماري فيه من رابراء الله مرن اسكع
أن يشاء الله هو مستر يا رسول الله يوم الله في ليه ونقول يا
بافي سنة واحد في يعني تقول أنه الله إلا ذكر مشيئة الله إلا مشيئة سينا الشيخ دموية أو إلا إضافة مشيئة الله مشيئة الله إلا أمتير زموية واذكر حسن ربك مشيئة ربك ربك يونتاك سي مشيئة سحس إذا قصيت هذه الأهمات إن شاء الله دي الأهمات فانت قلنا بلا خصوصة فكانت إن شاء الله واذكر حسن ربك مشيئة ربك ربك مشيئة سحس إذا نسيت ما كان الله أنت وقل واحد الأضاع عسى أن يهديني إنه إهموني أن يهديني ربي ربي لأقرب واحكله من هذا مثلا أسعد الكهف واحكله إنه هداية يوصي يوصي لما كان ذلك عن قهموني أن يسعد ربك أنت رشد من جهة كامل والله بثوبة نقادين في كهف يمكن تقول أي يمكن نقادين 300 سنين يسوي وازدادوا حيكون درسلين 9 سنوات والواحد الأعضاء الله ألا يعلم أنه بما واحد لبثوا إن قالين له الله كرئي أصنع لغي الصلاوات العراقية والأرض الورق وحكم مقال أو صنع الله أنا بفضنا به أرلم وأسلم مقال بضنا ما له مقصد من دونه إلى غير حدية من ولي وحرمت ولا كتريو ولا يشرك ألا لودا جنبايو في حكمه ما من كيس أحدا أفضل لودا جنبايو أصحاب الكافي أنت يذكر كجرين عدا على الله يهدوك الرماء غير كجرين سلا شيء ستة حمول يا سلا سلا يجي فينا كاسم كن يكون سوتو سيجي كاسو ربي يقول ليه ما هو كاس ربي واسكرا هذا قال حسن ربي واسكرا على يري له غير السماوات والأرض عراك يقرأك يوحى كل ما ربي واسكرا عدا على سلا حين المعمول يا مكور ربطان الله أرضه أصحاب الكافي أريد أن أقول غيبه أصدقاً كريا وحالا ييري يعني يقول غيبه كما كان كريا سلام وين يعني إسلام الله كان ربي وربي أنا وأرق بضر وأرق ديسة وحجابة يعمل هم يقصر كنا مجيو بقل ديسة نسل وكلم ريال وحيالها مقرر لنا أسلا يزدعو إلى سبحانه وتعالى ما أقول كريا يا إسلامي ودوك ربي إسلامي وليه عندنا اللي بمدهجه حكم كالبقى من يقول قيم صلاة حكم كوني قدري هي حكم ديني شرعي الله بضب ربي ما يسكر عيدنا نوحق بس يعني حكم كوني قدري وحق يمامر كأدوية لك العين وفبال النورين وفبال للدنيا هي أمارا للغنيا روضا للغنيا بواقع عيسى حراب وقع عيسى فلانا ونحن نقول فلانا لإقال المامر كالعين كريا يا سلام إذن لم يكن ذلك وين سيدو كلمة أمرك شرعك أهل دينك أهل يعني إذن لم يكن ذلك وأخبار الحرارين وأخبار الحبيبية وأخبار الواجبين وأخبار الله لنبيك ما أمرك نوع سنة إذن لم يكن ذلك وأحبك تشريعك أهل دينك ما أمرك كمية يا أستاذ وحال يلي دي مخلوقة وإيو إرقى إرقى غير مقومة كريم يتحبوكي هاي مخلوقة كريم يسيري هاي دعيت كره إلى إمام مشاء مناسب ما اللو دبانا وحين قرى إزاء أهلنا عدالة هاي عدالة محبية اللي كل يجيه إمام هو هدو كوني هاي إلى تشريكي هاي الله بضبا والله بثوة مقالين أسعد الكهفي في كهفي قد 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 300 سنين هي سلوي 300 ثلاثة طرف بين قرص بسنتين 200 نبوة إليهم سنين أنا 300 يبدل الكتاب أبا 200 يبدل الكتاب أبا بيان الله من كتاب التقديم 300 إنسان تحبون أي نجارين سنين سلوين أي نجارين وازدادوا حيكون طرين 9 سنوات قل واحد الله قال لي يا علم قدو بما واحد لم يكن أي نجارين له كريا وحال يري له الله كريا يوصل على خارج بصورة من حسبكم فايدين له أن الكريه يقصنا لغير الصلوات العربية والأرض والأرض وحكم مقال أن الكريه يسكرت حرصنا الله على قدرنا به أن وفي المتعجب على وجه أفعل كيبن وأصبح فاعل كيد الأولى بإذا فاعلها أصبح نظر فاعل كيد الأولى حفير الصقار الموضع وفاعل كيد حفو أي كبتاي أبصر الله على قدرنا به أن وأصبح الله مقال الله ما له مبصر من دونه إلى ذلك حد يهي من ولي أردت الله بابورا بن آدم كمال ولا يشركوا ألا لا يجب أيوه.
في حكمه هي حكم كيساء حتى قفلنا ولا يجب ماي وطلو أعطي ما روح أولي إلا وحيودي إليك أديك وحيودي من كتاب ربك ربك كتاب كيس حق لك يا وحيودي لا مبدل محبتني كلا لكلماتي كنهوين كي وصونا ولم تجد أغاني ميس من دونه ألا سكره كنسوة يهدو تحدث كلا ما يقدره له بين صلوات والأرض عراكا يوراكا يوحب الأحذر أن لك لا يأسك وحب بقحة كلمي أيها الروح وصلاة الله مرة الله يصلاة فهي لوحي علم يأسي وحي الويدية سيقنا اللغة البيع علم يأسي وحي رب يسود الجيب ويانا وراكا يسود الله سبسوك عليه الصلاة والسلام العلم يريد لكم كوبية هو علم المحتاج كي يهلو البهية لا علم قال الله المحتاج هو رب الهي لا يولد في يد السيرون أمرها آخرنا يوم الباني لها يعني من أبوها كاسي وآكل يسولا لا يكون بيستريه علمنا لوضوه بانو علمنا لوضوه بانو علمنا لوضوه بانو علمنا يكون بانو منزل مباها من الأسود الجري لن نرغى من الوقت وطلو أمر يوم رعب ما هو حقوقيا لو وحيوني إليك أدقى لكم وحيوني من كتاب ربك ربك كتاب يحكي لك يا وحيوني لا تبدل وحبدلك على الكلمات كلمين وحبدلك على مجرد وهي أحكامنا عدل ما يعيد لما بدلك لك وهي أخبارنا صدق ما يعيد لما بدلك لك ولن تجد مغاني ميس من دونه إلى سكنه وقسوة يهد التحدث ما لما يقول لما يقول رب ذلك الله إنه ورقا هنديس واصبر عبد الصبر فحبس نفسك نفت على الحق وحبس تابع الذين أمراني فقد يدعون بغي ربهم رب مودة بالغداة قريك ورأي والعشرين قريك الدنيا يريدون حال يدون أن يوجهه إلى وجهه ولا تعد يا طلابي عيناك الرضا عليك نور عبد الرضا يا طلابي تريد حال أدون زينة الحياة الرشا الدنيا إيدي لتقول بها ولا تضع هيئي من قف أغفلنا عن دوري فأغلبه قلبك إساء ذكرنا دين دلنا عن كدوري هو الطبع الراعي هواه وسيب جعل أسكى الراعي وهو كان رب ولي أبله تلدي سمى فروق الدكدك أي فهي إله سبحانه وتعالى سكس أمر سيرا يا سيرا أنا أمرك رسولك رسيا الدي أن الراعي أمرك رسي رسولك إنه خاص بيهي وعلى أمره ورسوله يبديسا ومده لرسولك أمبيسا مشارك في قلتك ورابي رفض من النبي تعميمه في المذهب السليم فإحنا بجل مرخ الطاو عام ويب رسولك يوم مطرع عام بيهي إلى هؤلاء يهي ذاتك لوجه شخص روحي لك خيره قال إله قول الله سيد الصاحب قول الله سيد الجوب لجوب ولا فائدة الدنيا آخر ما بدأ يكون مجدد عند الوضع من كل جوايانا وحد الصاحب والله ويا كبير سيد استباه ومبغاني لو الله عشان تروح ويشرب يا هوري والله سوينا يوم مرة ما بحر والتوحيد والمستحية يذكر ربه بالغداة والعشية يعني هو قرب وحدينا الله لا عابد يا الله بحر شرط إلى الله دخول السنوي تريد يريدون وجهه إلى أن تبتي سأيه كما يبهد عندك وقفت لبضع الرموض كل بانه إسلامك عن الكيسة المؤثرة وعمل قرد المؤمنين ويا سلمك عاملين وعمل فريو قرآن يسلمنا يا حسيه إلى أن نفي سيد المديرية قفك على الصحيح قفك حرف استراد بسرعة وقيل هذا وغيرها هذا ونحن حالها وزنطور عنه قفك على سيدنا والصحيح فإذا أدبيه فإذا أخذك إلى قلب الله أكبر علي ألا إن طريق حقا يوناك أن يتكوب كان في الوارد نفت عليها خسارة مختلفة اللي تنامي يعني في عربة واصبر وحباس نفسك نفت مع الذين قرأي بعض يدنون بريا يربهم ربه ودع عبدي بالغداة قلك هرئي والعشي قلك الضبب إله عبدي بهذا الضبع كليه محيطه يريدون وحيدون يا وجهه إله وجهه إله دبته عبدي ولا تعبد يا انتلامي عيناك الوضع عليه الوضع يكبت به عبد المرضاس تريد فضل يولي دلالة يليه هي هو مدبي تريد حالة دون الزينة الحياة الدنيا البيئة اللي تتمرد لحالة دون ولا تضع حيالي مرح أغفلنا أدهر نامسيني وقلبك ما عن كده ورمي قلبه قلبي نيسي عن ذكر نادي دمنا عن هرمامسيني وهو الطبع الراعي هواه نفكي تسرين جعلات مسكر راعي
وكان هو هذه أمره تلدي سنة فروضا من ضيعة أما فروضا من دقدقة وفروض كان نفك الدقدقة أو تقولي بها رحمة السنة على فروضا استغالك كان نفك الدقدقة ورد حبيته ورد حبيته حية تعملوا شكتي فروض يا بيت شاعرة اللي إذا هم نبيت من ربيعا على قديس كبيرة رضا حبيته الحية قبيلة لا إلى ريال مليه تعملوا شكتي أرابتك لو حقاضي يا فروض جيد الدقدقة بل مفروض كان فرس يدقني هو اللي إذا معك مفروض اللي إذا هذا محطي يعني المرمية المناسب كأهل وكان أبنه تلدي سأيت فروضا دقني مع سيكا صغير ما كسنا ما كنت دقني هي فروضا من ضيعان وعملك لقرب أن يضيعي وقل وحط الله الحق وحق من ربكم ربك إلا حقيا يكيب فمن شاء أفضل دورا فلي منها ربك ومن شاء أفضل دورا فليكن هكذا إنا أنك أعتدنا وحقيا لذلك للظالمين ولا الظالمين تعالى نار النار يرد داري الديارين نار وحاط الكوبة يربيهم أن يغسوا أدوها دير كنا يكوي ويستغيثوا هدي قرقان يربيه ويستان يواثوا حلقوا قرقان بماء بيه بيه وكانوا لما لدار وكريه بيه ويشوي كوي يأبو جوه وجه كوي بئس أوله ما أشراب عبتان كاسدما وصاعت نافع سطبا مرتفقا من جهة جوجتان يوم دقيتان وضمان يعني إله من الله سبحانه وتعالى حقي ولا عدي مرحق الله إلا عدي إلا رب قوله يعدي فبدا ولا أكسد راضي من مرحب جنة الدوية من البلد آخر من البلد مرد من المهلي وكو عدي القرآن كي يسوم الله إلى الرب ودهنا مرحب وكو عدي ووضد عذاب الدوية آخرنا عذاب روحه كسبني وطلع سنة رفع وقعد إليه ربك كيسي كاتي دون رسول كيسا الله وكاد ريسي مرة طي السنة الطاية ترى هذا المبيب نفترض بشر مقتل الله هدي الدوري مؤمن نمو نفترض هدي أن نكره لك مؤمن نمو قرآن كي يصبنا لك أمر قاضوا أن يقهبوه وكعاما دون الدرس ويهي وهذا نفترض مقتلين هدي نفترض شهوان كالي يهود هذا عيكا عدك تحي الله إليه قرآن كي يرسول الله هذا الرسول إنه قرب صورة قرآن كي يرسول الله هكا مكي مرانا لما هكا جاه ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المبينين يشاقق موكا رسول الله إلا رسول الله إنه إمام قول الله الرسول الله إياه الرحيم قرآن كي يرسول الله إنه إمام قول الله الرسول الله إياه هذا في قرب جاهة الهور روح أقول قرب جاهة الهدي أسراخي أكي سبيل قرب من الجزاء يهدي الدولار من رب العالمين سبحانه وتعالى قرب العاسق يوذي قرآن كان كقرب جيحاتي إلى الرعان الديني قرب العاسق وحي قلي دولار العذاب مالك أي قال العذاب كاسي إلى كم حقوا هذيك حد وحقوا بحد يعيدك بحر يا ريسا قلت عذاب إلى قلي والمدى قلت إذا قلت قرب هبنا دير بيسير هذا إلى كم حقوا نبقى سبوليس يبقى لك بحكة المدنة ويهي عذاب وقبلي يوم الفرد يا قراطة ومن بيا ربنا إليه بيا ما كان يقول يستوحى بيا أهل مكيرية ما أعلم لله ما أسلم بيا وشو وعذاب كان يجري كواسيك تصرف مكيرية ما أتحسن ما كان يقول فورسلان وجهة قبلية يعني عبدان بقول كده إنت اللي قال لي على المبنيتا ما كان يسرع فورسلان يسبب به ما في بطونه والجلود وكان رب مليه ماذا حال الله سوى شوي ويدلين عالوش يسيب تحضري وحال الله وحي عالوش من عدد يوم جيلا إيا خلاص يقول كوي وعاسي إيا في أهل وصيرا يا رسول الله مليه وباش أي كتلا يتماني باش أي كتلا أنه كل يتمر إلا أتماني وقل وحاة الأذان الحق حتى بالربكم ربك إن حد يسوكي حتى بدوئك عديين هذا يقدمه هناك سبع كراعة ديين حتى ربي مبين فمن شاء قفت الدورة فلن يؤمن هرمه لك النفتي سبط ليني ومن شاء قفت الدورة لا فليكن لها قرر لك النفتي سبط ليني أنها سنقر إنا أنك أعتدنا وحق الديار من الظالمين أحمل هذا الظالمين نارنا نارنا يا الديار إنا أعتدنا لهم اللي إله بصباح لا ولسوء ولد قرر مديك ولسوء شيخ صباح من ضمير نوعي وضبط ظاهري في موضوع المنبر سبب روحه ويقال بمدح المقرى ذلك
يعني ظالمين وصلنا زاد المجرية وضد المجرية ما أنت هو ظالمين إلى يوم العدين ثانيا لما تقول واحد كين يا ظالم ماذا إلى يتهين ولا عدين يا يوم علا ضفت لهم كين وظالم ماذا إن نجع ثرنا وضيا من الظالمين ولا ظالمين محمديا من نارنا نار وأحب كوب يبيه محمد وحب كوب سلطة وحد ذلك هنا يا كوب ويستغيثوا هذي بيا طلبان الجرجال ويدستان يغاثوا حل كل رجال بماء بيا بيا هو كل ما نال يوكلها بعد لهم من اللي يرانا لا بيا ما كنا دلاني ما بيتني لبشوط وضلا ما كنا دلاني يا مكيا بابا كنا يكمل دعي يوش كنا كوبيا أنا كنا وجهة أيوبي بيسا الله خما الشرار وحمتان خما وصارت الله خما ناقصي صارت خما هي نارته مرتفقة من جهة الدنيا مرتفق ماشى راح يستلم الهجرة مقام المبرتي مقام راح يسقى يا مرتفق للهجرة واستهزئ جس جس عم مرتفق لولي يعني مرتفق ويا ماشى إن الذين أولاد آمنوا ومؤمنين تهاي وعملوا الصالحات عملوا ولاد سسمي إن أن الله يطيع المؤمن ما يؤجر مر أبل في أحسن ولاد في عمل شعبه ولاد أولئك أولاد لهم أولاد وحوصوا الجنات عندي نجاة الجنة تجري ويسحوني من تحت مهوصل ذلك الهمك بيا راس حريف يحلوه ولو حل فيها جلالا أهل الحق يكسويه من أسابونا جنجبه وحيك عها مشرات ومن ذهب ذهبا ويلمسونه ويحرن يا ثياما نار خضرا يا عقارا قلب ومن سندس حرير عليه واستمرد الحرير جل سنة متكيين حالا يكون راحي سنية فيها جلالا أهل على الأرائي متكيين حالا يكون مدنجيك فيها جلالا أهل على الأرائي كسريرا يكون مدنجيكا نعم ألا ولاك بدنا عفواه ثواب ولاك بدنا وحصنة جنادا سولاك بدنا برضه فما من جهة الراحيس ولاك بدنا فما شاف المؤمن وما شاف المؤمن إذا قالوا إذا جزاه المؤمن نوشة إذا المؤمن نقطع كورة قرا داسي مؤمنين تاهي إيمان يعمل صالح يستطيع قاعدة بدون مربي قاعدة سبحان تاهي إن الله تضيع أجر أحسن عمل سيدنا ما عمل ولا يجي عمل في سنة تقول منه وهمك حبيبي سوره يوما عمل كان طورا هو كده عمل يده دي هي كوبد هذه دي هي كود حد هذه دي هي مر مروحه من نم يا عمل صالح هذه لو بده عمل ما سوره لي ولا سوى اضعاف مضاعفه يا لسيريا وين عمل كان جزيه سنكون ولا يا جدا لكن جدا لكم بيت الله سبحانه وتعالى ان الذين امروا المؤمنين تهاي وعملوا الصالحات عمل ولا سسمي إنا أنك لا نضيع خير مما يؤجر من روح أبيك أحسن ولاجيه عملا عمل ولاجيه أولئك مرضى الله مرضى وحوص من جنات عدل نجاني جنات عدل وقشت من كل قد يقوليني جنات كعين قران دمت بأي ومحين تجري ويسعر من تحته الوسط لنا لهان وبيا رأس مريض يحضون والمرحين فيها جنات أهل الحمل بسميه من أساور الشيء الوحط من أساور وحي قحمة قعمها كشرة أساور ده جمع سوار ويسوار كنا وحي قعمها وحي غير هذا يحلون الله محني فيها كنا نحن لحالة يبسويه من أساور الجنجمون يا محني ومن ذهب ذهب ويا الرسول وحي حنان يا ثياب النار خضرا يا عقارا ونسود سوى استبرج يحلون فعل ولا بتشوفه يا الرسول أنا وصلت سبب وحي وين قفك قامها يا الله هي وحده قلقلي وخدم بدي أنا قلنا قلنا سيبو شقيس وبحضر راح نبدري بيه لكن نرجع الله حيره راح نبدري بيه إن الله سبحانه وتعالى من كيل إسي وكم راح حيره بعد ما نها هم أسرق منه رسالة يا فصل الله ذلك يا جيد الدرب يحب الله الرحيم فيها جنة نحن نحن نسوي شيء بسبب الإنسان يا بس الله ومن ذهب ذهب ويرقصون وحي حلما يا ثياب النار خضرا لي عقارا ذلك هو من سند السن حريق عليك اليوم ويستمر الحريق في جلس الله رضا بطا متكئين حالا كل دقيقان كل راحي سنيا فيها جنال الأحلى على الأرائيك سريرا هي كجيفا يعني سريرا لو أنت لكبي ودقيق سيك كل راحي سنيا نعمة ألا ولاك بدنا عفوان وأجلك هاسم ولاك بدنا وحصولة ولاك بدنا هي الجنال مرتفقة من جهة كل مجلس يكون رحيس ولا كبار واضرب وعدي لهم مرادا مثلا تصارع عدي رجلين ربا لك عدي لبدا لو جعلها أن يلجها
ilaa midkooda oo jannatay iyo laba beer labada beeroo min acnaabin cinaba waxxafafnaahuma waxaan ku wareejinay binakhlin timir wajacalnaa waxaan yeelnay baynahumaa dhexdoodana zarcan zardi baan yeelay kirtan jannatayni labada beer mid kastaba aatad waxay siinii saaxiibkeeda uu ku lahaa miraheed walam tadlib nusqaa min maysu fiihum miraha haddii xaalku ka ahaaday shayan waxa ka nusqaa min maysu وفجرنا وانجحنا خلالهما نحضرنا نهر وليان ينجحنا وكان وحا أهله لكبير قصنا يثبر المرأة فقال ابن كبير بساهده ساهده كل كبير والحال هو أصبر يحبونه أفاني أنا أريد أكثر مدن منك حق أنا حق حولها إيو وأعز أريد كأشرف مدن نفرا حق قبيلة يطلق أريد كأشرف مدن هل قريب صدي ورواه ويانا وسورة أي خاصة الله إلا فرد سأي خاصة تهي ينصر شكي قصة أصحاب الكهف بأي عين وصورتات صور حضي قصة لبعضنا وعلى وانين وانين مؤمن يهي لنا كافر يهي مؤمن هو استفقين وحوين ما يستو كافر كده وقتاج ويهي لبعض عمين يهي قصة أحمريس لبعض بصور حلال ويسوس الله إلا سبحانه وتعالى نسوكي سؤال وقصينا يهي dadka inuu ku sheego si ay u fahmaan sideedaba ruuxa muminka fadli kastaba ku sugnaadeen caaqibada iyo cirabta wanaagsan uu isaga leeyahay kaafirka mujrimka ana cirabta kulin uu isaga leeyahay iyada bilowda hore ba raaca aw muuqdo laba nin oo waxa jiray meel wada deganaay oo saaxiib ah saaxiib rafiq iyo saaxiib way ka tahay saaxiib yani labada kuway wada joogeen ayaa loo jeedaa waa isku kalsoonaayeen iyo talaaga dhexaysa iyo maahare way wada jeedaan bay wada joogeen wayay labadaa nin nin taajir ku ahaa weliba xoolaha adduunyada kuwa ugu fiican ayuu taajir ku ahaayo beero laba qeyb ka kooban beer geedood oo sindooyin baa lu yidhaahdeen timir iyo cilad iyo cambe iyo deliin iyo beer geedood iyo beeraha maxaaliga ah ee misgada labadaa qeyb ku ahaa beerahaas waxay ku fiican yihiin dehadka jeer biya webiyaana mixdarayay leyla wanahaada waraabinayo roob iyo inuu waktigeeda la gaaray uu mababaan haddaba beerahaasi qofka beertale miraha uu ka helayo sanad walba mirtii loogu talagala ama wakti walba mirtii loogu talagalo hal xaba iyo ka baaqay ayuu helay miro kale hataa qofkaasi waxaa la joogay nin mu'min ah islamarkaasu waxba fiican aan haysanin laakiin waxaa u haysto waxaas mid ayuu ka dhiman baray iyo adduunyada oo dhan oo إيمان صحيح يا عمل صالح وحسن كي موفان يا رب وهو يحاول محاولة وحنين هذا هذا بقول استوى مرسل الأسبوع العلمي الضباب والشيء كي سدي أنا هذا في الأسبوع العلمي هذا بقول في الأسبوع العلمي كان كافر يا موفان يا كان مؤمن كان هو عدين كان كافر يا موفان يا هي ورطة لو هاراك أخوات لو حما يستفق يد مريا كو طولك هاراك أخوات لكن آدمك حوالها استعيك شو هو الوقت انت بضل لن فقير ما كل مفر ما يبقى فلقى طولك وركي جاي مغليا أنا إلى السلطة أنا قلت لي السلطة دورا كيدي لي أنا دورا أنا مرقص ودري أو قراعي بدل كو هذه هو أقول كهاتي لي السنة يمر هو شير ما يستطيع لك المدية أري ما هو المفر مو بيكنا وركي سواء كتبه وأضيف القرآن كان ضربته مثل كبكينيو لو معنى يا الله استعماله بمعنى جعلني الله استعماله لما مثل عقابته يوم بمعنى بيني الله استعماله هل مثل عقابته بمعنى بينها هل الله استعماله مثلا يا مثل كينيا لجلين وبدل هذه بمعنى مثل الله استعماله بمعنى جعل الله استعمالنا لجلين مثلا مثل كيوي مثل الأول رجلين مثل الثاني أما رجلين مثل الأول مثلا ويقولون نقول يا واضرب يال خنج لين اللبن مثلا تسالك يال لهم من عالم كرموية أما واضرب عدي لهم نتك مثلا تسالك عدي خنج لين اللبن من عدي لبن من وجعلنا أقوية لك حد ما مدقوا جنة تين لبن بير لبن أصير لبن أصير من أعناب عربة وحففناهما وحقو حريرين ونعيدنا أوقع غبين بنخل التمر وجعل واحد يلي بينهما أحوضة تمر ده يعلم ركب الحياة واحد يلي زنعة بير مسكات كل ده جنتين لولا بير متكستوت لولا عصير متكستوت
ay ki oraxd aata saaxibkeeda waxay siinay uu ku lahaa miraheeda mirihii looga baahnaa ayay siin walam tadrib musqaabin mayso minhu miraha xaggii xaaqu ka ahaaday shayan oo musqaabin mayso wafajarnaa waxaan jeexday khilaalahumaa dhexdoodana nahar webi webi ayaan ka jeexday webiyo waraabinay wakaana waxaa ahaa lahu ninkaadi uu usugnaaday sababu miro kale dhawaaliyay فقال ابو يرين انك كافر كهاي بيرتها لصاحبه صاحبك سيكون من كهاي ابو يرين والحال هو اسوء يحاول ورشا كي سنة يوفاني انا اريغا اكثر بدل منك اريغا انا كابر ما لم يجه تقولا كابر بدلاي وعز اريغا كاشرف بدل نفر حق قرد الى طرق انا كاشرف بدل ودخل ابو قال الجنة هو بيرتيس والحال هو اسوء ظالم ظلم يلي نفسي ظلمي قال ابن مدير ما اظن مريض مالي انت بيدك اني هلاكس بهذه ابدا ولقد وما اظن مريض مالي الساعه القيامه لنا قائمه من علم والله اني رددت هذه علي الى ربي ربي غير علي لاجدن والهم خيرا وكفيا منها بارتا وكفيا منقلبا من جهه القدر يعني يقول لي انك بارتي مقرب المساجد في سوطا بارتي سوطا غزوة قبل فكرة يا ظالم كافر هو إلى أبو مفيد قيام جديد له وحيلا تيار جديد لنا يدين يقول جد سلم روف جوجي أسلم جوجي غيره نحن جوجي نفسي سوبر بيا تلية برتا بيرت لنا غيره نحن بابا يا بريدة سوى البابا ما مشبيه عن عين هم بري ممكن هو في عينه وبيجا نواصل طيب زينا ونهار بيهم ورابنا يا إلى يصير ديالك هو يوبري كي تلعب بيه بس قيامة الشيء اللي هو يسولو بيه ما هذا عيوب ما فرضه وتقدير كم السوق هذاي بدع القيام سنة على ذو شيء هذاي بدع هم بيرة نحن هذا يسوع كفي عن الهري عزم هم بيرة هي يصير زوجته بس إنها هو يشعلها ما له يشعلها بيرة ما كفي عن المسيح دورا قيام ما كان وعمل عبادة قف اسمه الجاهل يسلم حساب تقول والدنيا يكون بزاما يا آخر ومسلمية فلا هدني الدنيا الآن هلم قال لي لها آخرها كان أنا هلا ومسهلا هايو قال لي الدنيا دي مسلية ويجعلية إلى الدنيا دي مسلية وحكيني يا جعل من الجعلية ولي إله الدنيا دي نجعلية هدي يرين النعمية هل لبضا ومسيا لن نجعلية هدي يرين النعمية هل لبضا وفقه المكتبة فقرية يوم تلات النبضة مدنا تبجو مايو إلى المجعلية أو إلى وحال يلا يا يلا إلى هل تصدقون كهرو هدي جناح بمضة كان عجل كهرو قيمة قيمة هذا البيض إلى كامل قالوا هم هذا مسيح ما كان قيمة من هذي الله هين إذا حال مسوش مسوش ما يوكا يا رب نتاعي عازم إلى قوم خيش الناس الطاع وين وكان لك أنا واحد نتاعي البيض واحد مسيح قال لي خلاص آخرنا وحول نفسك نسيب نور آخر وما بيسنا لكن قيمة نعلو وإلا صوص صاروا لنا حصار فما ما يسلوه جنو هنا يا يوحي وانا سنة نجرو نعمل زي هاي وقفها نجرب في زوء إلى هو ما يسيها ولئن رددت إلى ربي بنيها ورب هو ما يسيها من جدنا يهددي قيامة يبعث هو يهددي أرك هذا سوى الصلاة كاف كله هو عقل لكن مشرك هو المشرك دور الله يدورناه ودخل وحده إلى الجنة وبيت سبع سهله لكن والحال هو أسوى ظالم ظلم يا لنفسي نفسي ظلم يا للكفر والعصيان ظلم يا قال ابن مدير ما اظن مريض ماي انت بيد اليه هلاكسك هذه انت ابدا ولقد انت بيد اليه هلاكسك يا فيراه ولقد الى بعض وما اظن مريض ماي الساعه القيامه لنا قائمه من عينيك والله الذي رددت هديني علي الى ربي ربي يهديني علي لاجدن وحد هي خيرا وكونا يقبضك وكخير بضك منها بيرتا من قرب من جهة قدون وخير بلد قال ابو كبير له كافر في صاحب وصاحب يسيب منك آية واحد ابو كبير والحال هو صاحب منك ويحاوله كافر في رشا كيسان يوعدني أكفرت من واحد كبير لذي بالذي أليه خلقك هو أبو لي من تراب حركة أبو لي ثم من نطفة هذرة عن أفكا أبو لي ثم سواك مرة يستري رجولا حالتين كاملة لكن انا اريد هو شرك يقول يا الله الله ربي ربي جاي ولا مشرك له ذات مايو بربي ربي جاي احد قفل له ذات مايو
waarinayaa kaasa wuxuu yihi miyow ma allah intuu abuurayo markii hore cara ka abuurayo aabbaha aadan cara ka soo qaybay markii dambena inyaroo biyo hooliido xaqiran kaa abuuray jirkaa dhigay hilib kaa dhigay lafa kuu sameeyey oo waqtiyadaa kala degdegan ku mariyo uma sabiila iyo sero dabaysadee waddada ku sahlo banaanka ku keenay ku barbaariyey xoolaha ku siiyey allah kaa u firiso allah dee waasimaa nin dhammaystira oo jaanu ka dhammaystiran rafbigaadiga hadduu gaada waa dhammaystiran yahay xibnahaada waa ku dhammaystiran yihiin caqligaada iyo garashadaada waa ku dhammaystiran tahay waxaasoo dhan dadku baa ku siiyey inaad ku ufriso kuraasimaa laakiin anigaa ku sheego waxaa ii rabbiya allah weligayna cidina u shariik yeelo igama sugoogo sidaa adu waa khaldan tahay waka قال كثير له كافر في صاحبه صاحبه سوى كثير والحال وصاحب مؤمن كها يحاول ولا شيء كي سنة يوعدني هو كافر أكفرت بوحد كجالودي بالذي عليه خلقك على قبوري من تراب عرك أبوري أبه أكل عرك أبوري ثم من نطفة عروفك أبوريها عروف لذلك ثم سواك كما يستري رجلا حالا طيب كاملا رجل وحال وانا جاب جابت الى حال جاب مره قصير لكن صفات الى احتفال وحال رجولا كامله وحال انه ما يسترد لكن والله اسمه لكن انا والله لفظي قال انا يا ست استقام على طول يقول لي لكن قال بغيره وان اذا ان افعل قال نوتا يفرقيا الف البتاجات انا كلي اذا قال الف البتاجات انا ست استقام بليه استقبالكي انا بها يا لكن هي استوقعي همزه لكن فرحه صارت لكن انت لا صارت همزه دي نور لابد انه نور الاسبوع لكن ما قولي انا اغني سيستر هذه الراحه لكن لابد ان استاسك ترسل لكن انا اما لكن انا اري هو والله بيرشان بيرشان الفلاد متفاصيل لكن انا اري هو شأن يقول يا الله والله ربي ربي يا ولا مشرك شريكين ما يقول له ذا جد ماي بربي ربي يا احد قفل له ذا جد ماي ولولا ان دخلت الجنه تكبرت ولولا قلت الحمد لله ويلي اذ وقت دخلت عنك شيء جنتك غير ثاني ما كان شيء الحمد لله ويلي ما هو الله ان شاء الله دور يا سلوم يا لا قوة وحبل الى هذا المجر الا بالله بمعونة الله اليك الذي سويه in tarani hadan ku ogaatay ana aniga aqalla mid yar minka aniga maala xaqa xoolaha iyo walada xaqa caruurta facaasa rabbi rabbiga kuyuban yahay an yutiyanihi wasiyo khayra wax ka wanaag badan min jannatka beertaada oo way ursila ku diro calayha beerta cusbaanan cadaab mina sabaayaha kasan wax la soo diro oo fa tusbixa meesha beerta ay noqoto sadiidan carran zarada asbiriraha oo yusbixa aku noqdo maabuha biyaheeda gowra burbuka galay أو فلن تستطيع عالم كريم لا طلب الهادي له به على نفسه لكي مو من كاها لكي مو وعدي وعدي وكلي لو خلط هنيا إلهي كل ما يسرعي وكا أبوري ونك كامل كاملي إلا قالوا وش سحبا لكن أنا أنت أنت هذا يتيد وكرم من أنت أنا قال إله وإي ربي الله وإي ربي ولي قال إنه شريكي لماي وإي هي هذا ما waxaa ku filnay beertaada markaad gashay nicmadan iyo barwaaqada iyaad aragto inaad barwaaqadaas ilaah ku shukriso ilaah ku xabiso mudro iyo awood adigu aad leedahay inaadan ku keenin aad ilaahdo bal adiga haddii ku sii daayo hal mir malmaada soo baxi kartay halan geed maada soo galan kartay webi socda iyo biyo iyo beero baxay warkeeda joogi war mudro aad ku soo saartay meesha ku jirtay ilaah baa mudrada iskale iyo xooga rabbi baa ku soo saaray inaad ku shukriso ku mahadiso ayay tahay waa yahay haddaba ilaah mu'min buu iga dhigay rumaysan rabbigiisa ku camalfalay iimaankan iyo camalkaa saalixa waxaan ku rajaynayaa beertaada wax ka khayr badan inaan ka ku helo oo waxaa beerta ka khayr badan buu noqonaya waa ajirka iyo qiyaamo iyo sawaabka ku helay taasaa meela biyo iyo adduyoona ka khayr badan adduyada nafteeda qaraacada qalbiga loo geliyay ee kuxirnaanshaha rabbigu ku xiran yahay ayaa beertiisa iyo waxa la siiyo idan ka khayr badan markaas weli waa beerti ka habaala inuu ka habaalana munaasib ay ahaydo ninkani waxa uu ku kibro ku gaaloobinahayso xoolaha maaha alla ilaah xoolaha inay ka baabaan ayaa fiican
si elmihiisa u xasuusto u tobankeeno sidan isugu dhaafo habaagii nagu waa ka aqbalay walowlaa in dakhalta jannata lowlaada taxdiidiyada aad isma ku xigi karayso laasi waa inay fidna ku xirtaa wabihima taxdiida bisu halla alla alaa wawliyan hal ficla laasi waa inay fidna ku xirtaa waqad yar yaxsan bificli mubari culadoo bidaahiri muakhari fic ismi in la daba dhigaa suluudaan laakiin ismiga waxaa ku cabalfalayaa ficli ka dambeeya ama ficli mahduufa haddaba lowlaa intaas waxaa ku cabalfalay cumaan fali quluta dadba oo lowlaada iyo quluta ayaa isku jira taqdiir lowlaa quluta maxaad bihi weyday id waqtigii maxaad bihi weyday dakhalta aad gashay jannataka beertaada maa waxa lagu inshaa allahu lagu doono ayaa yakun ahaa maada waa shartiyadi insha allahu fi mushaqii jawaabka xasan maa waxa lagu inshaa allahu lagu doonaa yakun ahaaniye laa quwata wax xoog la yidhaaha cid haysataa lama arko ilaa billahi bimacuudati illahi ilah kalmadiisa waa ugu hela intanani haddaad ku ogaatay raali cilmiyada ahayd ee laba jumis ku qaadanaysa ee tanani yada xasanu rasuul awalka aqala nakii nabawiya aadan waa dabiir mufasir intanani haddaad ku ogaatay ana aniga aqallo inaan yar ajar yarahay ninka adiga maalaxanka xoolaha iyo waladan caruurta inaan kaa yarahay haddaad igu ogaatay facasaa rabbii rabbigay ku mudan yahay an yutiyanii i siiyo khayran wax ka fiican min jannatka beertaada wax ka fiican oo ajir qiyaamo inuu i siiyo adduunyada qaraaca i siiyo oo yuusila ku diro calayha beertaas cusbaanan calaa inuu ku diro min asabaaya xagga sare kaga soo diro oo fatusbixa beerti ay noqoto saciidan bannaan zalaqan aysan dirinaha xataa alla abuuri doon mar dambe oo yusbixa mar noqdo maahuhaa biyaheeda bawlan qaayiran qulqulka galay ee biyaa meel kulka galaa beerta way gidi marka dambe oo falan tastatiica adan karin dalaban beedi lahu biyihi aad raadiso si aad usoo saartan aad gara weliba biyahay tagaan meel fowan aan la gaari karin oo wuxiida waxaa la halaagay bisamarihi midihiisi waa la halaagay fa asbaxa wuxuu noqday muqalibu mid gedgedinaya kafeyhi labadiisa gacmood calaa maa shaydartii anfaqa uu ku bixiyey fiiha beerta walxaaliya beerta khaawiyatun ay dhacday calaa curuushiha dhismaheeda ee ku dhacday wayaquulu wuxuu leeyahay yaa laytay alla maxaan la ku sharikeelay birabbii rabbigay axada qof maxaan ula wadaajiyay walam takun ma ayan ahaanin lahu qof ka mid ay ku sugan tahay fi'atun jamaaca jamaacada oo yansukunahu ku hiiriya min duuni illahi ilaah leegkii xadhayhi wamaa kaana aslan uusan noqonin muntasiran usu hiirin kara habaarkii ayuu rabbi ka aqbalay ninkii muminka ahaa wa uxiida bithamarihi ixaqada waxaa la yidhahdaa ahlaagna walba ogey xalka kuma sababto beentiisio dawaa la hadag waa yay beerta haddii halaagsantay dhinkii siduu doonaya ayay noqotayo kaafirkii waa gunidaam yani waa shalaayo ugu horameeyey weliba wuxuu ka qoodobaynaya beertan halaagsantay haba halaagsantay dhibaato kale wadata maxay tahay waa alla wixii hoole u haya shiri ku duhay beerta kadib nuqalibu kafeeni calaa maa anfaqa fiiha waxa uu ku bixiyey iyo kharajka uu geliyo ka qoobabaysan yahay war beerihii waa halaagsanyay shiri ma igama tir wax alla wixii aad hayso in beerihii maii waa ku dhixoogaad islahaa khalaas iyaga iyo kharajkiiba way isla dabaadeen markaas wuxuu ka shallaayay halaagga wixii uu keenay muxuu ah shirkiga gaalnimadu sameeyey ayaa halaagga u keen markaas wuxuu leeyahay allaya waxaa ii ficleen ilaahinaan ku shubiyo inaan nicmadiisa ku aqoonsado inaanan caasigaroobin oo shirki aanan samaynin qaranka wuxuu tusinayaa qofkii inuu xogaa isa soo xusuustay oo la keenay ilaana tuba waa ka aqbalaya haduu toobankeeno waaya axadka kuma yahay ee horey waxaan usoo sheegnay ninkani waa ogaa oo rabbi shirki kale kuusa samaynaynin qiyaamada ku diidana laakiin qiyaamada haddii la inkiro waa kufr iyo gaalnimo gaalnimo iyo shirkina waa isku macna oo sideedaba gaalnimo iyo shirki waxyaaba waxaa jira hal meel haddii laba shay u wada sheego laba macno kala qaadanaya haddii mid la sheegana ka kale macnihiisa ayaa soo hoostegay iimaan iyo islaam ayaa ka mid ah faqri iyo miskiin ayaa ka mid faqiir iyo miskiin ayaa ka mid ah yani waxyaaba isa soo hoosgelayo haddii hal la sheego haddii labadooda hal meel ugu wada sheegana midna macno gooni buu qaadanay kufri iyo shirki baa ka mid ah haddii kufri iyo shirki hal meel ugu wada sheego ee shirkiga waa ilaah qeybkiisa cibaadadeeda wax laga siiyo ilaah qeybkiisa cibaadadeeda ilaah iska lahaa qeyb laga siiyo shirki kufrina nicmadiisoo lagu inkaro rabbi oo la diido haddiise shirki keli la sheego ama kufri keli la sheego isku macnaa loo jeedaayo shirki iyo kufri isku macnay noqonayaa
sidaa darteed inama laa yakfiru an yushraka bihi wayakfiru maa duuna dalika an yushraka bihi kufrig iyo shirki ayaa wada jeeda ee shirki iyo cibaadada qabliga sida keli looma jeedo teeda kale qofka kufra kaafirka ku shirkina wuu yahay waayo inuu gaaloobo muxuu ku caabi yahay shayaan yaa bani aadama anaba cahdi lakum yaa bani aadama an laa tacbudu shayaan shayaan ha caabuduna sodimaa shayaan intuu ku ku caabiya لمن هم أمر كيسة قاتل أمر كيرو من الديني شيطان أمر كيرا قاتل شيطان يعبدك بوكا ووحيط وحده لك بزمن إبنه سوى لها لك فأصبح رفضه هذا يقدم من الدين يكفيه لمن يسجع على ما شيء يبتز لك الدين يا أنفق كل هي فيها بيت والحال هي بيت خاوية ما ينعلي على مروشها عرش هو حليل أهل الدم من الإسلام هي سود من يعني كل مراسل من الدم اللي أبو سود كله أوز أنا بس في سبب جيب استعيا ما أنا بو وهو هذا شاشات واحد مسوي وحرام بزاد اسمع اسمع هذا كله كفافة هذا ما اسمه عصبة وصار من الدم اللي أنا بقول سود من صدق أنا سود هذا سود من الدم اللي أنا بقول سود كله أنا بدي نسيب مبارك وهي خاوية عين على على روشها بالنسبة لي أما سقف كذي يكون دون عضي ويقول لي هي ليتني أنا رح ألقى مش هي من ربي ربي جاي حتى قف ما حد له ذا شيء ولو تمر ما أيام هذه له خوف كبير يوصل على تفاعل في يسوع صوت الرات شهد كتب سنتاني أنا كاشر أفضل قبيل كان علي جاي كان شعبي والله أنا يقول لي أنا كاتب أنا بس بفاعل سماه تذكر سماك وكفاه الله وحده يعني ما أخذ إني كعلي أنا كرب نوضة هذا اللي ما كرب نوضة مسكين أثناء أنت أول سوء دفاع عن موسى نظرنا أول مهيني ولم تكن ما عين أهاني له كافر كبير يقص الناس في عقد الكوه كوه هو يسوء له مهير يمين من الله إلى ليك حال بها وما كان ما موسى نظرنا أستمر تفصيلا من سهيرين يقص نظرنا